كابتن أب هاجرنا زلوا كولجات أبزوا مأكل تروكينا تركب كولج حكم الناس نفتتعنا أوروتا أسمرايا أبزا كولج ناي ديجرين دبلومات تمرتات زبات زتفلالي عودتات تمرتلوا نلومي أمن أسمرب أمنتهن من إسياد أب حنتي كابزن عودتات تمهر حابر من إسيكنا عليكم تمهار ديانا برخات أب عودي كلينيكال لابراتوري ساينس تمرتات تكاتات لزلا تمهارتها ديانا أبزي كوليج كابت تنفرات حزاك سابزي حجوان زلاتو درجة بقى تمرتا كيني كيتو قعزلا حبرم تمهارتها أبنتات من سيديانا برخد ندحري تمريسا ناي تمرتي جزيا كذكر كلا كابتوم أزيان بلوتسات تمهارو كم زنبرت تذكر أزيز خونوس اللو مغنيات مبار توم مسارت هيوتاز خونوس زرابيتا غنان اشتوان كلا تقام تمرتي بزقب بأرديوم بزي فتات منبار هيوت ترقوم كم زيبلو مسارت كتحزوا كيلوم نزسنا حساب حسا تمرتي تجمر ديانا مبار أب تمرتا تقداسنت بمحرار كابتوم مساتوات قبل الكتبل ترعا أتزر خذت عوض ما نقصالي قوسا فنان هبوايو بز توقسو تتابعها بزحيلن تتعيرا بتمرتي أبزل على درجة كتبت أحكام تخل حدا رايحي زيها كتبقعات جميرا إذا بمعباي حاوي ماسي سرد تحزا كالوندو مجمرتا تدري بدعمي تمرتي زقدسو بتمرتون زخون نقر كي يقول لنا يردونا زخون نقر كي يقول لنا يملو لنا نيرم أزي معباي حاويون كاب سون كاب قدامي كمسلم نورة أنا خاو خيتر إلى دجمركم مالتي خصاي حج لها أبنتات من سيديانا تمهارت مبقتان مأكلين كلاين درجة عندي أقلبوا أب كلاس نزوها مجلسي ممهران بجبو بسمونات كاتات المنبرة كم زحق زيات تذكر دحر سوا ناب كوليج مستتأمرت جن نتي أما وقتها مأكلين كلاين درجة إن كلا تتكمل زنبرت ميلا عردادات مرتي كلا عنت ميلا تأمراتلو نتي أب كلاس ممهران زوها واز نبرت مرتي بقول كان بقولن إن صنعتها تردو اختار فتو ممرك جلس كله مسمع جي اندحر جلس كله سميع ترديني مهتي تبقى أخلي شو أختزن أخلها مملح سترايف سمالتي حجي بس قاعد أعمل زخان إن كل ما مهراني كمسجون يفتو دحريني عصرت حرك كفلة تمرتي مزامة ني عصرت خلت خفلة تمرتي مقصالن هاجراو قبونا مفتامن مس إسران جعتن زوريا هاجراوي أجرجلوت سوام ريحة عبز بوتا دماي فرنايت عصرت خلت عمس تمهارتو تصامع كتركب نتي بملوس تمهارتو كتتصنعن كتمالكون زلوا ساعتات مصنعتي كابت زنبورو جزي وسيها ننفسا أبتعو زغنا مصنعتي تأمدتا مصنعتي على مخان موقع الصراحة بتعمي تبقى تقبيلها سون بقى في قبيلتني سوا مشان كل ساكم الفوتو ممهري عباي ممهري مخسب ناي سب مخسب السوق دي في كمالتي بزحت موكري أخذت مهارة سوا بجمرتها بين خاص لدلها نفسها انتي تقبر انتي كم زي اللي كان مفلات مالتي صدرها أتني عيب لخانيهم كم زجور عيب لخانيهم ما سبع الخان وعلى خاص لخانه ماني خاقل من النتكاستر يك عيب الآن مالتي أبز حسكا متكل تاني كانت توقعسكا أيو علي حدر عوضكا زي ترفيو تمهار ديانا أبتزنبرا علامات تانيعا توقعيزا نتي زنبرا جيزي بزيني حانت كاليت كسارا بقبو سلسة تقامتلو نتيني عصر تغلط عامت كعزات مرتا بعويتا زازيماتو مالت أبهقراو ملك أفتنا ماتريك 4 مولونت بممتع نتي أبتمرتي عودكم كان يموت رائعة نتقدام مزرخ بعوص سجراتو أب كلا مزرخون كابتنك قدام مدرخ زبرتع كم زلوات رديا ناب كل جامرحا
ኣብ ኮሌጅ ዩኒቨርሲቲ ቴክኖሎጂ ኤርትራ ማይ ነፍሒ ናይ ቀዳማይ ዓመት ትምህርታውን ብልዑል ዝኾነ ውፅኢት ዛዚማ ናብቲ ዝመረፆ ዓውዲ ትምህርቲ ንምምሃር ናብ ኮሌጅ ሕክምናን ስነ ፍልጠት ጥዕና ኦሮታ ሰጊራ ሙሉእ ሒዛ ካብ ማትሪኩሌሽን ናብ ማይ ነፍሒ ኣትያ ኣብ ሓንቲ ዓመት ኢና ጌርና ላይፍ ስለድመረፅና ኸ ናይ ላይፍ ሳይንስ ተማሂርና ምቸም ናብ ክስታይ መሪፅና ማለት እዩ ማይ ነፍሒ ኣዝዩ ምቹእ ቦታ እዩ ምቸም ንዓይ ክትጽንዓሉ ክትመሃረሉ ካብ ስድራኻ ኦር ውፅኢልካ ተጽንዕ ካብ ዝኾነ ሶሻል ኦብሊጌሽንስ ቁርብ ተብል እንዲሃት ፍለ እንዲሃ ሕጂ ንክተጽንዕ ግን ፅቡቅ ጊዜን ቦታን ኣለካ ኣብ መምሃራንካ ድመሃረኻ ምስ ደንደቅ ገዛኻ ዲስካስ ጌርካ ምቸም ፅቡቅ ኣብ ኩልኻ ዲስካሽን ከዓ ምስ ደይተረዳእካ ትሓትት መምህር ድበሎ እንድሕር ደይተረዳእካ ትሓትት ምስ ደንደቅ ገዛኻ ኦር ምስ መሓዙስካ ዲስካስ እንዳገበርካ ፅቡቅ አይ ቲንክ ንትምህርቲ ኣዝዩ ምቹእ ቦታ እዩ ካብሮ መንእሰይ ተምሃር ዲያና በረኸት ኣብ ኮሌጅ ኢንስቲትዩት ቴክኖሎጂ ኤርትራ ማይ ነፍሒ ንሓደ ዓመት ድሕሪ ምምሃር ናብ ኮሌጅ ሕክምናን ስነ ፍልጠት ጥዕና ኦሮታ ኣስመራያ ኣምሪሓ ካብተን ዘለዋ ዓውድታት ትምህርቲ ድማ ነዚ ሕጂ ትመሃራሉ ዘላ ዓውዲ ትምህርቲ ብኸመይ ካብቲ ካልእ ዓውድታት ከም ዝመረፀቶ ክትጠቅስን ከላ ቀደም ብዙሕ ኣፍልጦ ይነበረኒ ሕጂ ግን ከምዚ ሓኪም ገለ ኾን ይደሊ ነይረ ከምዚ ናይ ሕክምና ገለስ ብጣዕሚ እዩ ደስ ዝብለኒ ነይሩ ግን ከምዚ ሰብ ከምዚ ቢልኒ ከምዚ ሓሚመ ገለገለ ምሽት ሕጂ ኣብ ካለ ብሲምፕተምስ ጥራይሲ ዲያግኖስ ከምዚ ሕማም ካትብሉ ኣይትኽእልኒ ኻነ ሓደ ሕማም ከምዚ ኣኾይነስ ከምዚ ተረኣይኒ ከምዚ ቢልና ከምዚ ሕማማትን ገለብለካሞ ሕጂ ወላ ከምኡ ምስ ነገረካስ ከምዚ ክታይሲ ትደልኢኻ ፕሩፍ ዓይነት ኤቪደንስ ትደልኢኻ ሕጂ እዚ ድቆርቦ ከዓ ሲኤልኤስ ኮይኑ ምስ ረኸብኮ ብዛዕባኡ ኣንቢበ ገለመለ ሕጂ ብጣዕሚ ደስ ኢላትኒ ተመሪፀ ዓውዲ ትምህርቲ ክሊኒካል ላቦራቶሪ ሳይንስ ማለት ሕክምናዊ ስነ ቤት ምርምር ዘጽንዖ ትምህርቲ እንታይ ይመስል ክሊኒካል ላቦራቶሪ ሳይንስ ከም ሽሙ ክሊኒካል ብዛዕባ ሕሙምን ሕክምናን ማለት እዩ ላቦራቶሪ ሳይንስ ከዓ ላቦራቶሪ ሳይንስ ናይ ላቦራቶሪ ማለት እዩ ሕጂ ደጽንዖ ኩሉ ኣብ ኣካላትና ሜዲሲን እዩ ልክ ኣብ ኣካላትና ዘሎ ንኣብነት ዝኾነ ነገር እንታይ ሓሚምካ ሕጂ እንታይ ጎዲልካ ኣሎ እንታይ ወሲኽሎ ኣብ ነፍስኻ ዘሎ ኩሉ ፍሉይድስ ወላ ድዩ እቲ ቦዲ ፍሉይድስ ኣሎ እቲ ቲሹስ ኣሎ ኩሉ ሕጂ ንኣጽኒዕካስ ነቲ ሰብሲ እንታይ ሕማም ኣለዎ ስለምንታይ ከ ከምዚ ይኸውን ኣሎ ሕጂ ሃርድ ኤቪደንስ ትህብ ዲፓርትመንት ማለት እዩ ሃርድ ኤቪደንስ ሂባስ ነቲ ዶክተር እዚ ሓሚሙሎ እሞ እዚ ከምዚ መድሃኒት ንኽወሃቦ ማለት እቲ ቤዚስ ናይቲ ሕክምናሲ ሲኤልኤስ መቸም ስድራቤት ዲያና በረኸት ኣብ ትምህርቲ ኣዝዩ ልዑል ዝኾነ ተገዳስነት ስለ ዝነበሮም ንኹሎም ደቆም ኣብ ትምህርቲ ብሉፃት ንክኾኑ ኣኺሎሞም እዮም ተምሃር ዲያና እውን ኣብ ትምህርቲ ተወዳዳሪትን በለፅትን ንኽትከውን ብፍላይ ምዕባይ ሓዋ ከም ዝፀለዋ ትገልጽ ፅባ ወለዲ ካብ መጀመርታ በዚ ኣጋጣሚ ዝውን ከመስግኖም ዝደሊ ማለት እዩ ክልቲኦም ኣቦይን ኣዴን ኣብ ትምህርቲ ብጣዕሚ እዮም ድግደሱ ብጣዕሚ እዮም ድፈትዉ ካብ መጀመርታ እውን ሰረድ ተሓዙና ንሶም እዮም ካብ ቀዳማይ ክሳብ ሶም ከረድኡና ድኸሉ ግዜ ኩሉ እንዳረድኡ ካብ ኩሉ ከዓ ደድሊ እናደበለ ኩሉ እንዳማልኡ ምክትታል ካብ ኩሉ ምክትታል ጥራስካ እንዳርኣዩ እንታይ ኣሎ ድዩ ተረዳእካ ኣፅኒዕ ከምዚ ክተፅንዐልየካ ድዩ ዕዮ ገዛኻ ሰሪሕካ ዶ እንዳበሉ እንዳተኸታተሉ መቸም ኣብዚ በፂሖምና ኣለዉ ኩሉ ሰረድ ተሓዙ ንሶም እዮም ንምዕባይ ሓወይ ድዩ ሓፍተይ ገለ ከዓ ኩሎም ኣብቲ ሶም ድተሓዙና ሰረት ኣለና ማለት እዩ ስርዓት እንዳምሃርና ጣዕምና እንዳረዳእና ስጋዕ ጣዕምና ዝፈቕዶ ማለት እዩ ስጋዕ ራብዓይ ሓሙሻይ ኩሉ መሰረት ምስ ተሓዝናዮም ግን ብድሕሪኡ ዳርጋና ተምፃዕሪ ኩሉ እቲ ዓብ ስለ ዝነፍዕ እሶም ከኣስራ ናቶም ተኸቲሎም ናቱ እንዳበሉ ብፅቡቅ ከይዶም ማለት እዩ
ኣብ ትምህርታ ዕወት ኮይና ክትወፅእ ትቀንዲ ነገር ወለዳ እኳ እንትኾኑ ንሳውን በተኣሰር ተበጊሳ ኣብ ትምህርቲ ክትሕይል ዘካየደቶ ጻዕሪ ክትገልጽን ከላ መጀመርታ ኮ ከምዚ ኣብ ምዕፃዊ ትምህርቲ ገለኸውን ከሎ ገለ ፕራይስ ክትዋሃብ ከለኻ ሰብ ሕጎስ ከምዚ ብለካ ንዓኻ ኢንከሬጅ ገብረካ ከም ንዓኻውን ከምዚ ኢንከሬጅ ንምድጋፍ ገለ ተባሂሉ ማስኒሽ ጊፍት ዲ ገለ ስለድበካ መጀመርታስ ይደስ ብለካ ኣብ ትንሽቴ ከለኻ ማለት እዩ ድሕሪ ግን ቀሲሉ ድሌት ትምህርቲ ማስ እንታይ ምዃኑ ንምንታይ ይጠቕመካ ገለ ምስ ተረዳእካ ናትካ ዓላማ ሰት ትገብር ናትካ ዓላማ ምስ ሓስካ ትርጉም ትምህርቲ ይርዳእካ ማለት እዩ ተማሂርካስ እንታይ ክትከውን ከም ትኽእል እንታይ ክትከውን ከም ትደሊ ኩሎም እዚ ምስ ተረዳእካ ባዕልኻ ኢኻ ትሰርሕ ኣጽኒዕ ድብለካ ይድልየካ ወይ ገለ ስራሕ ድብለካ ይድልየካ ሽዑ ዝኾነ ነገር ዋላ ንጥውሃ ተጎዲሉ ገለ ከዓ ቢኣስ ከም ዝኸብል ኣለኒ ገሌካ ባዕልኻ ኢኻ ትምጦ ባዕልኻ ኢኻ ትሰርሖ ሕጂ ድሕሪ እዚ ሰረት ምስ ተሓዙንሲ በቃ ክጽንዕ ባዕለይ ዝኾነ ድሕሪ ሆምወርክ ኣለኒ ኦፍ ኮርስ ሰሪሐ ናብ መምህር ኸይድ ካልእ እውን ከምዚ ድሌት ስለዝነበረኒ ከዓ ከምዚ ኸውን ስለዝደሊ ስለነበርኩ ናብኡ እየ ድብል ነይረ ማለት እዩ ድሰርሕ ነይረ ማለት እዩ ኣብ መወዳእታ መንእሰይ ተምሃር ዲያና በረኸት ናይ መጻኢ መደባታን ለበዋን ብምሃብያ ተፈንያትና ስድራይ ኣምሂሮም ኣቢሎም ኩሉ ኣብዮም ኣምሂሮም ኣብ ዝደብፅሑኒ ንዖም ዋግኦም ክኸፍሎም ይደሊ ኢዶም ጣሞም ክኸፍሎም ይደሊ ብድሕሪ ከዓ ነቲ ደምሃረኒ ህዝብን መንግስትን ኩሉ ማስ እጃሜ ክብርክት ይደሊ ኣብቲ ዕብየት ናይቲ ሃገር ማለት እዩ ብድሕሪኡ ኣን ትምህርቲ ደረጃ ትምህርቲ ቀፅል ብዙሕ ደስ ብለኒ ዶክተር ዲያና ገለ ኸብል ከዓ ሕጂ ኣብ ሓንቲ ፊልድ መሪፀ ከምዚ ሞለኪላር ባዮሎጂ ገለ ይፈትየ ኬሚስትሪ ናይ ክሊኒካል ኬሚስትሪ ብጣዕሚ እየ ዝፈቱ ሕጂ ኣብዚአን ዕድል ተረኺበ ናይ ማስተርስ ድዩ ኣቢለት ከምዚ ዶክተሬት ዲግሪ ክበፅሕ እዩ ደስ ዝብለኒ أنا قبل أجدلي مجمرتان ولدي ندوقهم سهم زي كومبليت ملو تقداسنا تيبهم أبتمرتهم دي وأبتا أجدلي و تاع ناسهم أجدلي ومالتي ده خدموا عنو دخلوا سبجكت دي ولا زخنا كابتمرت فليد ولا فيلد أو تقديسهم سي مجمرتها تقداسنا تكري لهم إذن لعل تقداسنا تكا أو حفظوا مالو open بيلك اختزارك تقول لك اخترار اختقال لك مسلك اجي جيزيس كتبوم سي لك اجي نحر كتردون قال لك مالت اب هيوتهم سي كم زغبرو تقلط رايدي كونه كم زكون تلي خاص كم زغبر لك اجي سخن دي خم تكون تلي ما همزي نتجايل نتقلعس قرب فريدم هيبكا ابت ناتو مغدي سوخد معلو دخل مغدخ مرحو خلها تمهارخ مچم كم استاي مالتي اب تدليو اين سبجكت كتريد معلو تخل بوتاس كم تفلط عليك هجي ابديكون نعمل ديكون استاي مريصوم ويديكون سبجكت ابيلوم دحر مريصوم حد حرب دي فوتو نعمل كوليج دحر وي ديبارتمنت اتمسي هجي كيف فوتو خديم هم زي دحر حانقول كان دحر يقبلها دسايكب لكاني هجي أما مشام نتمهريك عب زدليو صخ فلت الله عب زدليو زي معلو فريدو أبا كقط الله هيبي